بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ہاں محمد ریاض تے تساں ساݙا ݙیہدے پئے ہو یوٹیوب چینل۔ ساݙے نال ہک نویں اڄ ولا ٹیم ہے تے تہاکوں نویں ہک خوشخبری سݨاوݨی سے۔ او تساں وی سݨسو تے میں اپݨی ٹیم کوں وی ݙسینداں۔ تے میݙی ٹیم، میں تہاکوں اڄ اے ݙسݨ چاہندا میں کہ ساݙی ارننگ دی سٹارٹنگ تھی ڳئی ہے، تنخواہ دی، پہلی تنخواہ جیڑھی ہے نا، انہیں ساکوں اساں اڄ کڈھوا سڳدے ہیں۔ تہاݙی کیا رائے ہے؟ اساں کڈھواؤں؟ تے اساں وت تہاݙے کولوں پچھے اجازت گھندے ہیں۔ تہاکوں پتہ ہے شادن لنڈ 6-7 کلومیٹر ساݙے کولوں دور ہے۔ اتھاں اساں بینک وچ ویندے ہیں، ایم سی بی بینک لڳا ہویا ہے، تے اوندے وچ اساں وت کڈھا کے تے اتھاں آندے ہیں۔ اڳلی ڳالھ ولا پچھے شو کریندے ہیں واپسی آ کے کہ ساݙے کتنا پیسے پہلی ارننگ دے آئن، کتنا آئن۔ ٹھیک ہے، ایں ٹائم ݙیندے ہو اجازت؟ تہاݙی کوئی خواہش؟ ٹھیک ہے سائیں، ولدے آمدے ہیں، اساں مٹھائی بھی گھن کے آمدے ہیں تے تہاݙا منہ بھی مٹھا کریندے ہیں۔ ایں ٹائم اجازت چاہندے ہیں، تساں سارا اتنی بالا کریندے ہو، اساں آ ویندے ہیں کم از کم ادھے گھنٹے تک۔ اے سنگت، اساں پہنچ ڳئے ہیں ایم سی بی بینک دے وچ، تے انشاءاللہ اتھوں چیک بک چیندے ہیں اپݨی، تے ولا ݙیہدے ہیں ساݙے اتے کہ کتنا ٹیکس لڳے تے انکم کڈھاوݨ دے وچ۔ اساں سی پہلی انکم دے وچوں اپݨا پہلا نوٹ اوں ٹیم کیتے کڈھدے پئے ہیں، جیڑھی ٹیم ساݙے نال محنت کیتی ہے۔ روہتک پل کولوں سئیں اڳوں تے ساݙا سٹارٹنگ تھی ڳئے۔ اڳلا سفر ہے ساݙا کم از کم 1 کلومیٹر دا۔ تے اتھوں کولوں وت ڄلدے پئے ہیں، ساݙی ٹیم ساݙے انتظار وچ ہوسی، بھال وچ ہوسی۔ انہاں کوں اساں ݙس کے آئے ہیں کہ اساں ویندے پئے ہیں اپݨی پہلی سیلری کڈھواوݨ یوٹیوب دے اتوں جیڑھی ساݙی آئی ہے۔ تے ݙیہدے ہیں ساݙی ٹیم ایں ٹائم کھڑی ہوسی، ساکوں کم از کم میرے خیال وچ گھنٹے کولوں 1.5 گھنٹہ تے لڳ ڳیا ہوسی۔ اتوں چیک کاپی چیندے، پیسے کڈھویندے۔ ایں ٹائم اساں ہݨ واپسی ول آئے ہیں تے او ساݙے نال ہوسن۔ اساں سئیں واپسی اپݨی جاہ تے پہنچ آئے ہیں تے ساݙی ٹیم کافی ساری اڳوں رستے دے اتے آئی کھڑی ہے کہ ایں خوشی دے وچ کہ اساں بھئی ساݙی ٹیم ورک دے پیسے نکل آئن، منہ مٹھا کرݨے، مٹھائی گھن کے آوݨے انہاں دے کیتے۔ مٹھائی اساں گھن کے تے انہیں تک پہنچ آئے ہیں۔ اے ساݙی ٹیم کھڑی ہے، اے ساری ٹیم کوں ملدے ہیں، انہاں نال سلام کریندے ہیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، تھکے تے کائنی وے؟ اساں سئیں واپسی آ ڳئے ہیں۔ تے باقی تہاݙی مٹھائی وی گھن کے آئے ہیں، ٻاہندے ہیں، دعا کریندے ہیں، پچھے وت منہ مٹھا کریندے ہیں۔ اے سئیں مٹھائی آ ڳئی ہے تہاݙی، ساݙی محنت کوں رنگ لڳے، دعا کریندے ہیں چا، پچھے مٹھائی کھمدے ہیں۔ ہتھ کرسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ پاک ہر مسلمان کوں کامیاب کرے۔ اللہ پاک ساکوں وی کامیاب کیتے۔ اور ہر مسلمان ہر محنت کوں رنگ لڳے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ چل پو، چل پو، اڳوں تے چل پو، اڳوں تے چل پو، اڳوں تے چل پو، شاباش۔ چل پو، چل پو، شاباش، شاباش، چل پو، چل پو، چل پو۔ چل پو اقبال خان، چل پو، چل پو۔ چل، چل پو۔ چل پو۔ چل پو، چل پو۔